پري، مان تنهنجي پيار ۾ ائين ڦاسي ويو آهيان، جيئن بجليء جي پول ۾ ڪانء ڦاسندو آهي. مرچو، مان به توسان ڏاڍو پيار ڪندي آهيان. انتظار ڪندي هئين، سو به مون مرچو جي ڪري. انتظار نه، پيار پيار پيار. ٻه ٻار، ها پيار ئي پيار. ها ها تون صرف مون کي رڳو ٻه ٻار ڄڻي رجائي بس. هن ٻوڙي عاشق به آزار ڪري ڇڏيو آ. ڇا چئي؟ توکي ڇا چوندس، جيڪو چوڻو آ پنهنجي نصيب کي ٿي چوان. ڇا چئي؟ مرچو، الله تنهنجا ڪن ٻوڙا ئي نه ڪري ها. ها ٻار به پوڙها ٿيندا آهن، جڏهن انهن جي عمر وڏي ٿيندي آ. وڏي حالت ٿو ڪرين، پنهنجون ڳالهيون ٻڌائين ٿو، منهنجون ڳالهيون ٻڌين ئي ڪونه ٿو، جڏهن منهنجو وارو ٿو اچي. ها پري واقعو آ هاڻي سيارو ٿو اچي، هاڻي ته ڏينهن جو به سيء ٿو لڳي. مان توبهه ڪئي، منهنجي حاجت ناهي، مان وڃان ٿي. ها ٺيڪ آ پري، تون ڀلي وڃ، پر سڀاڻي وري هتي ئي ملنداسين، ٺيڪ آ نه؟